كما راكم تشوفوا معايا، اليوم غادي نوضو. يا اختي طالقه روحها والظلمة والدعوة والحيات. عبير، واش نحل؟ عبير، عبير، نوضي، اليوم خدمتك نهار الاول. عبير، اي نوضي، اليوم تخدمي نهار الاول. مالك نسيتي كاع روحك؟ شحال الساعة؟ شحال الساعة؟ راهي 7:30. كيفاش هاي الساعة؟ خفي خفي، نوضي، 7:30، نوضي. Arrête de filmer. Arrête de filmer. A few moments later. الو، هيا نوضي، مازال بغيتي ترقدي؟ راني نرضى tellement كاو، نروح نغسل وجهي ونجي، okay؟ Good morning. Alors كيما راكم تشوفوا في العنوان تاع الفيديو، هذه زعما vlog le premier jour de travail. I'm so excited. Excited? No. هي normalement نوض bien motivée، متحفزه، حاجة نكون مرقدش كاع الليل نخمم فيها، parce que حاجة انتقال، comme si راك بغيت تنتقل من lycée l'université، presque comme ça. Mais انا je sais pas، حاجة راني خامله حدي، نوض 66,000 كشفه et voilà. دوك ندير un petit retouche كيما هكا على وجهي et après restez avec nous. Alors نبداو مع fond de teint، fond de teint خفيف، ماشي كتر كافيغي نماكيي ولا لي je fais un petit bon. ما عنديش، مانيش نشوف في مراية، راني نشوف في التليفون parce que j'ai pas de miroir. انا d'habitude نماكيي في ال salle de bain et voilà. C'est difficile باش de faire un make-up devant le téléphone ودايره الخمار. هي d'habitude normalement تقراي الخمار ou bien ديريه قبل ما ديريه، mais bon, juste pour la vidéo راني نقعد دايرة تاعه. Bon, كي تكوني رايحة le premier jour de travail ما تكتريش هكا المكياج يا سيدتي، parce que تباني رايحة بعرسه، c'est pas le cas و c'est pas l'objectif. عبالكم الحاجة اللي نفرح بها، c'est que عندي موهبة، هي ما نحلش فمي كي نكون ندير الماسكارا. شحال صعيبة ديري مكياج قدام التليفون. راني حاسه روحي راني نلعب مكياج قدام التليفون، شغل زوايه. J'ai pas l'habitude باش ندير واحد كيما هكا ماشي شباب، مالف نخرج غاية. المهم انا ما غاديش نخرج كيما هكا، غاديش ندير la vidéo من بعد غادي نسقم روحي شوية باش نخرج. C'est bon, ça y est، هيا. Alors c'est bon، بعد ما كملنا هذا المكياج هذا الكارثي، كارثي بمعنى الكلمة، parce que دابا كي شفت la vidéo شفت بلي c'était catastrophique. طاشيت روحي، طاشيت الخمار، ما درتش bien، ما دخلتش. Bon، المهم ما نكتفيتش بزاف parce que j'ai pas beaucoup de temps باش نخرج. المهم غادي نروح دركا نشرب حليب، انايا je bois pas de café et après نعاود نتلاقاو، okay؟ I'm too late. Bonjour. Alors اليوم راني رايحة، الطريق راهي vraiment خاوية à 7. Vous pouvez voir ça. بزاف خاويه. Alors j'espère نوصل à l'heure parce que فيها pointage، فيها اشكال، مانيش باغية ندخل retard وبالمشاكل مع ال premier jour. C'est vraiment حاجة اللي I don't wish that. يا زاح، عييت عييت، نسيت كاع بلي راني رايحة نخدم. تعرفوا الطريق طويلة طويلة طويله. Alors راني قارع هنايا باش يعطوني باش نبدا. Juste بغيت نقول que l'administration algérienne est catastrophique. وقفيني الشيف، جاتك شابة، طاقي الاخر، جميل جميل. Let's get out. Open the door. تم الدخول إلى قبر الأموات. ها؟ Good morning. أكيد سلامة سواتي. Salut, alors en direct from the job. أنا هنايا نريحو شوية parce que خفاف الناس شوية، كما كتشوفوا bureau, voilà, sans montrer trop de choses, voilà. حاجة مليحة c'est que كي تجي 12 يطيح عليك الشعر، كي تجي الزوج يخفافو. تسمى نفطر الزوج، تسمى نقعد شادة من الصباح حتى للزوج ديالي. عبالك c'est rare هكا وين تلقاو هاد السكات وحدك في les consultations في le grand hôpital يصرا هاد السكات، حاجة extraordinaire، حاجة توتر. المهم بعد الكره هادي الصامته انا نخليكم نريح شوية. Voilà. Bonjour, alors encore une fois رانا في الطريق دوكا رايحين au travail تانيك. اليوم j'ai mis un petit de maquillage. الطريق راهي خاوية à 7h, donc vous voyez ça, c'est bon. راني نايضة vraiment vraiment عيانة et cetera، نعاس، تنوض على 6 c'est très difficile. Alors نخفوا شوية في الطريق باش نلحقوا على الطاكسي et voilà، نتلاقاو من بعد، bye. يلا نغني ونسهر. عرفتي كي راه يبان شباب في التليفون؟ شنو هو هذا؟ واه on dirait رانا نتمشوا في la Suisse، كي الاشجار. شوف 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 شوفي اللي كتهزيش لبسها. هيا انت شكون مدام؟ قدمي لنا روحك. Moi je suis la sage-femme de GHR, je m'appelle Taban Yasmine. طبعا تبان. طبعا ولا لا القاوري كيما يقول بويا كتب لنا TABA. انا كون نقول لك القاوري كي ينطقني مايخ ماغي ماغي. ذاك النهار ارسلت message sur YouTube لواحد français، هي سقسيته هكا هو تاع Photoshop، هي كي جاي يقرا في اسمي قال ماغي ابي، ماغي ابي ابي ماغي ابي. Donc عندها problème مع ال R sûr عندها. لا les Français كاع bon تكتب H وما كاينش E à la fin، تسمى كيقرا ابيغ ماشي ابي. بصح ابيغ déjà اسم عربي ما ينطقش ال R. ورانا رايحين Les urgences. Les urgences. Les ايا اقول شنو رايحين نديرو؟ Certificat de bonne santé. De Bonne santé. عزيزة هذه هي la poste، طرا اخرى نجو نخلصو منا. ايوا. ها؟ Good morning guys. عندك 2 دقايق كون ما تضحكيش راكي رابحة. نحن في خندق الأموات، The Walking Dead. هنا تصوري؟ Voilà، وصلنا la fin تاع هاد la vidéo اللي كانت عبارة عن سلسلة من اليوميات في العمل لاول مره. المهم هذا ثاني نهار من العمل اللي راني جاية فيه vraiment fatiguée. بغيت نقول لكم حاجة واحدة comme conseil: كي تدخلوا جدد لاي بلاصه، que ce soit خدمة ولا قرايه، soyez gentil، soyez calme، même si vous êtes un petit peu méchant. كاع عندنا un côté négatif، mais ما نبينوش في الدخلة parce que غادي كاع الاعين راهم عليكم. Malgré tout تحسوا باللي حتى واحد ما راه يعس فيكم، mais soyez sûr que الناس كاع راهي تعس فيكم. المهم كونوا عاقلين، soyez beaucoup plus positif، ما تسمعوش كاع ال négatif، parce que vraiment ما تسمعوش ال négatif، parce que كاين ناس غير هكا باش يكريتيكو، باش يكريتيكو، après من بعد تلقوها normal. المهم تلاقوا في une autre vidéo ان شاء الله، بالك تكون vlog ولا المهم اي حاجه. It was a pleasure to meet you again guys. تهلاو في روحكم et سلام.